السلام علیکم فرینڈز، سب سے پہلے میں آپ لوگوں سے بہت بہت شکریہ کرنا چاہتی ہوں۔ آپ لوگوں کی وجہ سے میرے انسٹاگرام پہ 1 ملین فالوورز کمپلیٹ ہو چکے ہیں، اینڈ کل انشاءاللہ میں اس کا سیلیبریشن کروں گی 1 ملین کا۔ And once again, thank you so much. السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی ٹک ٹاکر نورا بلوچ ءِ سرا ایں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہ داری کنے و یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، درستاں چہ پیسر ما نورا بلوچ ءَ مبارک بزاں کہ مراد بات دیں کہ آئی ءَ 2 ملین فالوور نزیک کتگ۔ و مئے دعا ایں کہ آ دیما مزید ترقی بکن اور آئی ءِ کانفیڈنس لو مہ بی، پرچا کہ بلوچ زالبولانی واسطہ و بلوچ زالبول باز ٹک ٹاک توکا کارا ایں، بلے انچیں زالبول استاں آ چو کمو دگہ وڑ کارا ایں، لائک و کمنٹ و شیئر واسطہ، باریں آیاں لائک کمنٹ و شیئر چی ملی، بلے آ وتی ثقافت ءَ بالکل ریپرزینٹ کنگا نہ، بلکہ وتی ثقافت ءَ جھلا برگا ایں۔ بلے اے کسان سالیں جنک، اے گونڈوئیں مئے گہار گونڈوئیں جنک و اے کہ ٹک ٹاک بنائینی بالکل وتی ثقافت توکا ایں، بلوچی ڈریس مکمل، بلوچی سریگ و وتی ثقافت ءَ ریپرزینٹ کنگا ایں۔ و باقی شما خیالاں نورا بلوچ ءِ ٹک ٹاک ویڈیو چے وڑا ایں؟ شما ہاں، یقیناً من امید کہ آئی ٹک ٹاک ویڈیو چارتگ، اگر نہ چارتگ نورا بلوچ سرچ بکنو، آئی ٹک ٹاک ویڈیو الم بچاریں۔ و آئی ءِ 2 ملین فالوور نزیک بیگیں و ما ہم دلا سوچے کہ وتی چینل سرا آئی باروا یک ویڈیو بہ بنائیناں اور تاکہ بوت کن کہ مئے ویڈیو سرا آئی ءَ را کمو کانفیڈنس بہ ملی اور دیما مزید کار بکن۔ و ہرچ زالبولے بھی یا کہ بچکے بھی یا کہ ہر چیزے کہ بھی آ شریں ویڈیو ٹک ٹاک توکا بنائینگا ایں، ما آئی ءَ سپورٹ کنیں و مئے سپورٹ آئی ءِ ہمراہ ایں۔ مہروان چاروکاں، ٹک ٹاک ہراب نہ ایں، ہرابی شری انسان ءِ جند ءِ توکا ایں۔ ٹک ٹاک بھی ہر سوشل ایپسے بھی بی، تو آئی توکا ہما وڑیں ویڈیو چارے آ گیشا چہ گیشتر ہما وڑیں ویڈیو پیش داری۔ تو اگر نیگیٹو ویڈیو چارے گڑا آ ترا نیگیٹو پیش داری، تو اگر شریں ویڈیو چارے آ ترا شریں ویڈیو ریکمنڈ کن و پیش داری۔ شری ہرابی جند ءِ توکا ایں، ٹک ٹاک توکا، ٹک ٹاک یک انچیں دنیا آئی توکا شریں ویڈیو ہم ترا دست کپی، ہرابیں ویڈیو ہم ترا دست کپی۔ آ نوں تئی چوائس ایں، تئی پسند ایں کہ تو کجام ویڈیو چارگ لوٹے۔ او پدا تو کہ ہرابیں ویڈیو چارے، او پدا ہمائی چیزا کمنٹ کنے کہ تئی ویڈیو ہرابیں، گڑا آ ہراب نہ، تو ہراب ئے۔ امید کناں شما را منی گپ سمجھاتگاں۔ او نورا بلوچ ءَ الم سپورٹ بکنے و آئی ءَ کانفیڈنس بدیں و دیما کار بکن۔ او بیائیں چاریں نورا بلوچ ءِ ویڈیو کلپ ءَ۔ شما وت کمنٹ باکس ءَ کمنٹ بکنے کہ نورا بلوچ ءِ ویڈیو چے وڑا ایں۔ او یک برے پدا نورا بلوچ ءَ ما مراد بات دیں کہ آئی ءَ 2 ملین بلوچاں تہا منی خیال ءَ پہلا جنک ایں کہ آئی ءَ 2 ملین ءَ نزیک کتا۔ بلوچ واحد دوست ہیں جو میں نے دیکھے اور میں نے آزمائے۔ جتنے میرے بلوچ دوست ہیں، ان کی دوستی ایسی ہے کہ اس میں پھر وہ اپنا نفع نقصان نہیں دیکھتے۔ باقی سب قومیں اپنے نفع نقصان دیکھتی ہیں۔ آج کل بیٹی کو کھانا بنانا نہیں، بندوق چلانا سکھائیے۔ جو عزت پہ وار کرے، بے شک اس کی جان لے لو۔ Justice for Minahil. بہن، گیہوں پیس دو گے؟ ہاں بیٹا، پیس دوں گی۔ ابھی تو 4 نمبر ہے، تو ادھر رکھ، شام کو لینے آ جاؤ۔ نہیں، میں ادھر ہی بیٹھوں گا۔ کیوں؟ ممی نے منع کیا ہے کہ آپ آٹا نکال دیتے ہو۔